اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو امید ہے آپ لوگ خیریت سے ہوں گے اور میرے چینل کی ویڈیو سے کافی کچھ سیکھ بھی رہے ہوں گے دوستو آج کی جو میری ویڈیو ہے وہ MGT501 ہیومن ریسورس مینجمنٹ کا جو ہمارا جی ڈی بی آیا ہوا ہے اس حوالے سے ہے تو آئیے ہم لوگ اپنا جی ڈی بی دیکھتے ہیں جی ڈی بی شروع کرنے سے پہلے وہی ہماری پرانے روٹین کے ہم ریکوائرمنٹس کو دیکھیں گے کیونکہ ریکوائرمنٹس کے بغیر ہم اسائنمنٹ یا جی ڈی بی مکمل طور پہ نہیں بنا سکتے ہیں اس میں ریکوائرمنٹس میں ہمیں ایک سینیریو یا کیس دیا گیا ہے فارماسیوٹیکل کمپنی ہائرڈ مسٹر جیمز ایز اے نیو ایچ آر مینیجر جیمز آئیڈینٹیفائی سم پوٹینشیل پرابلم ان اے کمپنی پالیسیز ایز دا نیو ہیومن ریسورسز مینیجر جیمز پلان ٹو چینج دا انڈیویجول بیسڈ اپروچ ٹوورڈز دا ٹیم بیسڈ ورک اس میں ہمیں ایک کیس دیا گیا اس میں ہمیں بتایا گیا کہ ایک فارماسیوٹیکل کمپنی ہے اس میں جیمز کو جو ہے وہ نیو ایچ آر مینیجر مطلب اپوائنٹ کیا گیا ہے اور جو ہے اس نے ہمارا جو پلان ہے مطلب کمپنسیشن اینڈ بینیفٹس کا اس نے چینج کر دیا فرام انڈیویجول بیس ٹو ٹیم بیسڈ ورک میں جیمز ڈیولپر نیو مینجمنٹ ٹیم وچ کمپریسز دی کوالٹی کنٹرول اس نے ٹیمز بنائی ہیں مینوفیکچرنگ کی ہے ڈسٹریبیوشن کی ہے مارکیٹنگ کی ہے اینڈ ہیومن ریسورس مینجمنٹ کی ہے دے ڈرافٹ اے نیو ویژن آف دا کمپنی نیو مشن اسٹیٹمنٹ فار دا کمپنی دیٹ فوکس آن ڈیولپنگ دا ٹیم بیسڈ اینڈ ہائی پرفارمنس کلچر ٹیمز ٹرینڈ ورک اینڈ ڈیولپمنٹ پلانس ٹوگیدر اینڈ اڈاپٹ دا ٹیکنیک آف 360 ڈگری فیڈ بیک مسٹر جیمز آلسو ڈیسائڈڈ ٹو چینج ون مور پالیسی ریلیٹڈ ٹو دا امپلائی کمپنسیشن پلان اور جیمز فیلٹ دیٹ ان ٹیم بیسڈ انوائرمنٹ آؤٹ اسٹینڈنگ پرفارمنس شوڈ بی سرٹن فار پے رائزز انسٹیڈ آف سیم اینوئل پے رائز آفٹر کنسلٹنگ ود دا سی ای او آف دا کمپنی جیمز سینٹ ٹو دا نوٹیفیکیشن ٹو آل امپلائی ڈکلیئرنگ دا چینج ٹو دا ٹیم بیسڈ پے فار دی پرفارمنس بٹ ناٹ اے سنگل امپلائی واز ہیپی ود دا چینج اس میں ہمیں ریکوائر کیا کیا ہے کیپنگ ان دا ویو آف ابو سینیریو ڈو یو تھنک دیٹ دا ٹیم بیسڈ پے پرفارمنس پلان از اے گڈ آئیڈیا سپورٹ یور آنسر ود دا لاجیکل ریزننگ ہم نے یہ بتانا ہے کہ جیمز نے جو مطلب پلان چینج کیا فرام انڈیویجول ٹو ٹیم بیسڈ پلان دیٹ از آئیڈیل اور ناٹ کہ وہ ہمارا آئیڈیل ہوگا یا نہیں ہوگا ہم نے اس مطلب جی ڈی بی کے اندر یہ بتانا تو اس کے سلیوشن کی طرف چلتے ہیں جی سلیوشن میں میں نے لکھ دیا ہے کہ جو ہمارا ٹیم بیسڈ مطلب پے فار پرفارمنس ہے وہ آئیڈیل ہے اور اس کی میں نے نیچے لاجیکل ریزننگ بھی ڈال دی ہیں وہ کیا ہے جی اٹ از این آئیڈیل فار دی کمپنی ٹو امپلیمنٹ دا پے پرفارمنس پلان اکارڈنگ ٹو دا ٹیم بیسڈ پلان فار دا امپلائی اٹ از آئیڈیل بیکاز آف دی فالوئنگ ریزن ریزنس کیا ہیں اکویلٹی کیونکہ جب ہم لوگ ٹیم بیسڈ پرفارمنس کے اوپر پے کو کیلکولیٹ کر رہے ہوں گے تو اٹ ول پروڈیوس دی کلچر آف اکویلٹی یہ اکویلٹی لے کر آئے گا امپلائیز کے اندر مطلب اس میں برابری ہوگی کوئی یہ نہیں کہہ سکتا کہ میری سیلری زیادہ ہے یا کوئی یہ نہیں کہہ سکتا کہ میری سیلری کم ہے کیونکہ اٹ از بیسڈ آن ٹیم بیس پے پرفارمنس کیونکہ یہ ٹیم کی پرفارمنس کے اوپر ہے اگر ٹیم کی پرفارمنس جو ہے وہ اچھی ہے تو اس سے جو ہے ہر بندے کی جو ہے وہ تنخواہ بڑھے گی نہ کہ کچھ لوگوں کی یا انڈیویجول کی تو اس سے جو ہے وہ اکویلٹی کا کلچر پروموٹ ہوگا اس کے بعد ہے ڈسکریج انڈیویجولزم جب ہماری پے فار پرفارمنس ہوگی ٹیم بیسڈ تو اس سے انڈیویجولزم کا کلچر پروموٹ نہیں ہوگا کیونکہ انڈیویجولزم میں یہی ہوتا ہے کہ جب ایک آدمی ایک اچھا کام کر رہا ہے تو اس کی تنخواہ بڑھا دی جائے لیکن جب ہم بات کر رہے ہیں ٹیم بیسڈ پے پرفارمنس کی تو اس میں یہ ہوگا کہ جب ایک ٹیم کی پرفارمنس اچھی ہوگی دین دا کمپنسیشن اینڈ بینیفٹ ول بی رائزز فار دا ہول ٹیم ناٹ دا انڈیویجول تو اس سے انڈیویجولزم کا جو کلچر ہے وہ ڈسکریج ہوتا ہے اس کے بعد ہے پروموٹ ٹو ورک ان اے ٹیم اب اس کا ایک خاص فائدہ کیا ہے کہ جی ہمارا جو ورکنگ سٹائل ہے لوگ جو ہے وہ پھر اس بات کو پسند کریں گے کہ دے آر ورکنگ ان اے ٹیم کہ وہ ٹیم کے اندر کام کریں بیکاز دے آر نو دیٹ دا اف دا پرفارمنس آف دا ٹیم ول انکریز اگر اس کی پرفارمنس انکریز ہوتی ہے تو دی کمپنسیشن بینیفٹ وچ دا کمپنی پرووائڈڈ ٹو دیم وہ بھی انکریز ہو جائیں گے تو وہ پھر ٹیم کلچر کے اندر جو ہے کام کرنا شروع کر دیں گے اس کے بعد ڈسکریج فیوریٹزم اب جب انڈیویجولزم ہوگا انڈیویجول لوگ ہوں گے تو اس میں کیا ہوتا ہے کہ جو لوگ باسز کے زیادہ قریب ہوتے ہیں یا باسز کے فیوریٹ ہوتے ہیں تو ان کی جو پے ہے وہ بڑھتی چلی جاتی ہے جب
हमारा जो कल्चर है वो टीम बेस्ड परफॉर्मेंस के ऊपर होगा, इससे क्या होगा कि वो जो हमारा फेवरेटिज्म वाला कल्चर है वो भी ख़त्म हो जाएगा। ये नहीं है कि एक बंदा बॉस के ज़्यादा करीब है तो वो फिर उसकी ही तनख्वाह बढ़ जाए, बल्कि ये होगा कि अगर उस टीम की परफॉर्मेंस अच्छी है तो फिर ही उसकी तनख्वाह बढ़ जाएगी। इसके बाद है जी इंक्रीज परफॉर्मेंस। अब वैसे भी एक पुरानी कहावत है कि जी 1+1=11, के एक 11 होते हैं, एक और एक 2 नहीं होते, तो इसलिए जब टीम में काम करेंगे तो इसकी परफॉर्मेंस जो है वो खुद ब खुद बढ़ जाएगी। इसके बाद है जी इंक्रीज प्रोडक्टिविटी। ये भी वही आ गया कि जी उसकी जो प्रोडक्टिविटी है टीम की, जब एक आदमी एक काम कर रहा है तो उसकी प्रोडक्टिविटी एज कम्पेयर टू द टीम इंडिविजुअल्स वो कम होगी, और टीम के जो इंडिविजुअल हैं उसकी ज़्यादा होगी, तो इसलिए हमें टीम बेस्ड प्लान को जो है वो इम्प्लीमेंट करना चाहिए। टास्क अचीवमेंट है, इससे जो आपके टास्क हैं वो जल्दी अचीव हो जाते हैं। तो ये सारे पॉइंट्स हैं, आप इसमें से 2-3 पॉइंट लीजिए, अपना GDB बनाइए और उसे सेंड कर दीजिए। दोस्तों उम्मीद है आप लोगों को मतलब ये थोड़ा सा आइडिया मिल गया होगा कि हाउ टू मेक दिस GDB ऑफ MGT501 ह्यूमन रिसोर्सेज मैनेजमेंट, आपने उसको कैसे बनाना है। दोस्तों ये थी हमारी आज की वीडियो, मफिन भाई का चैनल देखते रहिए, और जिन दोस्तों ने अभी तक सब्सक्राइब नहीं किया वो जल्दी से मेरा चैनल भी सब्सक्राइब कर लें, ताकि मेरी हर आने वाली वीडियो आप लोगों तक पहुंच सके, और मेरी वेबसाइट भी ज़रूर विजिट कीजिए। URL है www.vussss.com। इस पर मैंने फाइनल टर्म के हवाले से भी काफ़ी सारा मटेरियल अपलोड कर दिया आप दोस्तों के लिए, आप लोग मेरा चैनल भी देखिए, वेबसाइट भी अपने दोस्तों से शेयर कीजिए, सब्सक्राइब कीजिए, अगर कोई कन्फ्यूजन है मेरे साथ डिस्कस कीजिए, डिस्क्रिप्शन में मेरा नंबर दिया हुआ है। थैंक यू वेरी मच दोस्तों, अल्लाह हाफिज़।